الحديث الثامن والثلاثون عن أبي هريرة رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: إن الله تعالى قال: من عادى لي وليا فقد آذنته بالحرب، وما تقرب إلي عبدي بشيء أحب إلي مما افترضت عليه، ولا يزال عبدي يتقرب إلي بالنوافل حتى أحبه، فإذا أحببته كنت سمعه الذي يسمع به، وبصره الذي يبصر به، ويده التي يبطش بها، ورجله التي يمشي بها، ولئن سألني لأعطينه، ولئن استعاذني لأعيذنه. رواه البخاري. اج ابو هريره خودێ ژێ ڕازی بتن ئەدبێژت پێغەمبەری سڵاف لێ بن گوت هەندی خودێیە ئەدبێژت هەچیە نەیارەتیە وەلیەکێ من بکەت من شەڕ ئەدگەل وی ڕاگەهاند و بەنیە من ئەبە تشتێکی خۆ نێزیکی من نەکریە خۆشتڤیتر بتل نک من ئەژ وی تشتی یێ من لسەر وی فەرز کری و بەنیە من هەر دێمینت خۆ نێزیکی من کەت ئەبکرنا سونەتا حەتا ئەز حەژ وی دکەم ڤجا ئەگەر من حەژ وی کر ئەز دێ بمە گوهێ وی یێ وی پێ گوه لێ دبت و چاڤێ وی یێ ئەو پێ ئەدبینت و دەستێ وی یێ ئەو پێ دگرت و پیێ وی یێ ئەو پێ بڕێڤە دچت و ئەگەر ئەو پرسیارێ ئەژ من بکەت ئەز دێ دەمێ و ئەگەر خوب من بپارێزت ئەز دێ وی پارێزم. بوخاری ڤەدگوهێزت. ئەف حەدیسە بهایێ مروڤێت قەنج لنک خودێ بۆ مە ئاشکەرا دکەت و کو حەرامە نەیارەتیە وان بێتە کرن، هەر وسا بهایێ عیبادەتی چ یێ فەرز بت چ سونەت بت بۆ مە ئاشکەرا دکەت. پێغەمبەر سڵاف لێ بن ژ خودایێ خو ڤەدگوهێزت کو هەر کەسەکێ نەیارەتیە وەلیەک ژ وەلیێت خودێ بکەت خودێ دێ شەڕی دگەل وی کەت و ئەوێ خودێ شەڕێ وی بکەت مسۆگەر ئەو دێ چتە هیلاکێ. و وەلیێت خودێ وەکی خودێ بخود ئایەتەکا قورئانێ دات دەتە ئاشکەرا کرن دو سالوخەتێت سەرەکی لنک وان هەنە ئەدبێژت، الا ان اولیاء الله لا خوف علیهم ولا هم یحزنون الذین آمنوا وکانوا یتقون. مەعنا سالوخەتێت وان یێ ئێکێ باوەریە و یێ دوێ تەقوایە. وان چ نیشانێت تایبەت نینن وان ژ خەلکی جودا بکەن وەکی جلکا یان سەر و بەری و دڤێتن نەئێتە هزر کرن کو وەلیێت خودێت مەعسومن و چ گونەها ناکەن یان مەرتەباوانت سەر یا پێغەمبەرا ڕایە وەکی هندەک نەزان هزر دکەن و دوژمناتیا وەلیێت خودێ کارەکێ حەرامە ئەگەر هاتو ئەڤ دوژمناتیە سەرا هندێ بت چونکی ئەو فەرمانا خودێ بجه ئەدئینت. بەلێ ئەگەر سەرا تشتەکێ دیێ دنیایێ بت، ئەژ وان تشتێت هەڤڕکی سەرا چێت بت، ئەو ناکەفتە ئەد بن ڤی حوکمی ڤە. و دەمێ خودێ دبێژت فقد آذنته بالحرب، مەعنا وێ ئەوە، من ب وی دا زانین کو ئەز دوژمنێ وی مە و دێ شەڕێ وی کەم. و شەڕێ خودێ دگەل ئێکی مەعنا وێ تێ برنا ویە. و باشترین کارێ مرۆڤ خو پێ نێزیکی خودێ بکەتن، ئەو کارن یێت وی ال مرۆڤی فەرز کرین. وەکی نڤێژت فەرز و ڕۆژیا ڕەمەزانێ و بەلکی خو نەکرنا کارێت حەرام ژی دڤێ چەندێ دا وەکی کرنا کارێت فەرز بت. پشتی فەرزا سونەتت ئێن و دەرگەهێ سونەتا یێ بەرفرەهە بۆ وی یێ بڤێتن قەست بکەتێ و کرنا سونەتا وەکی ژ ڤێ حەدیسێت ئێتە زانین ئەدبتە ئەگەر کو خودێ حەژ خودانی بکەت و ئەگەر خودێ حەژ ئێکی کر بەرەکەتا ڤێ حەژێ کرنێ ئەل سەر ژیانا وی ئاشکەرا دبت. و خودێ بۆ وی دبتە هاریکار و پشتەڤان و ئێکاند شوی چێدکەتن ئەو ئەب گوهێ خو گوهداریا تشتەکی نەکەتن ئەو تشت تێنە بتن یێ خودێ حەژێ دکەت و بچاڤێ خو بەرێ خو نەدەتە تشتەکی ئەو تشت تێنە بت یێ خودێ حەژێ بکەت و دەست ناکەتە تشتەکێ خودێ پێ خوش نەبت و ب پێ خو ژی ئەو ئپنک تشتەکی ڤە ناچت ئەو تشت تێنە بت یێ خودێ حەژێ بکەت. و دەمێ خودێ دبێژتن ئەز دێ بمە گوهێ وی و چاڤێ وی و حەتا دیماهیێ، ئەڤە کینایەتە ژ هندێ کو خودێ دێ ڤان ئەندامێت وی پارێزت دا ئەو کارەکێ وسا پێ نەکەت خودێ پێ خوش نەبت. و تشتێ دی یێ خودێ ت دەتە وەلیێت خو ئەڤەیە، هەر پسیار و دەعوایەکا ئەو ژ خودێ بکەتن خودێ ت بەرسڤا وی ت ئێت و چی گاڤا وی خو ب خودێ پاراست خودێ دێ وی پارێزت. مفایەت حەدیسێ، ئێک، وەلی حورمەتا خو هەیە و دڤێت نەیارەتیا وی نەیێتە کرن. دو، ئەوێ کەرب و نەڤیانێ بۆ وەلیێت خودێ هلدگرت. Ew yê li ser xetareka mezin, çunkî Xwedê neyarê wî ye. Sê, Karê sunet berî yê ferz naête kirin. Çar, Ew ê ferza bi cih bînit û suneta jî biket, viyana Xwedê bi dest xwe diêxit û ew ê Xwedê hejê biket jiyaneka bi bereket dibete serî.